دروت ءُ دراہباتے گلیں چاروکاں، من شمئے کستر زیمر بلوچ ءُ شما چارگا ایٹس بلوچی زیمل آفیشل یوٹیوب چینل ءَ۔ مرچی ما شمارا اپڈیٹ دیاں انور غلام ءِ فیس بک پوسٹ ءِ بارہ ءَ۔ انچو کہ شما سرپدے کہ گوستگیں روچا سوشل میڈیا یک وائسے وائرل ات کہ آ وائس ءِ توکا یک مردے انیتا جلیل ءَ کشگ ءِ دھمکی ءَ دیگا انت۔ اے درگت ءَ انور غلام ءَ وتی فیس بک پیج ءَ یک پوسٹے کتگ کہ اے مرد ءَ کہ انیتا جلیل کشگ ءِ دھمکی داتگ، باید انت گوادر ءِ پولیس اشی خلاف ءَ کاروائی بکنت ءُ اشرا دزگیر بکنت۔ وگرنہ گڑا ہر کسی دل لوٹیت، ہر کسا کشگ ءِ دھمکی ءَ دنت۔ باید انت ما اشی خلاف ءَ آواز چست بکنیں، بلے مئے عادت انت کہ یکے مریت نوں ما آواز چست کنیں، چو کہ یک غلطیں عملے۔ اے پوسٹ ءِ بارہ ءَ شمئے چی ہیالاں؟ وتی ہیالاں کمنٹ باکس ءَ بگوشے، ویڈیو لائک ءُ شیئر، چینل ءَ سبسکرائب بکنے، وتی ہیال ءَ بدارے۔ اللہ ءِ میارے۔